اسان جو سنڌ جو ڌاڙيل آهي، بهادر آهي، پر مٺا اها بهادري ڪانهي جو پنهنجن کي ٿا ماريون. اها بهادري ڪانهي جو پنهنجن کي ٿا ڦريون. پنهنجن جي زندگي جيئڻ جيڪو آهي سو جنجال ٿا ڪيون. لطيف سائين ٿو چئي ته پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون. پائي ڪان ڪمان ۾، ميان مار م مون. مون ۾ آهين تون، متان تنهنجو ئي توکي لڳي. اي منهنجا ڌاڙيل دوست! مان تنهنجو آهيان، تون منهنجو آهين. تون مون کي ڪيئن ٿو مارين؟ تون مون کي ڪيئن ٿو ڦرين؟ تون منهنجي قوم جو فرد آهين. تون مون مان آهين، مان تو مان آهيان. تنهنجي ڪري پيار ونڊيون، هڪ ٻئي کي لٽڻ ڦرڻ ڇڏيون. جيڪو ڪم جن جو آهي، عوامي نمائندن جو آهي يا ٻين جو آهي، اهو انهن کي ڪرڻ کپي. پر سچي ڳالهه اها آهي ته ان ڳالهه جي ڪمي آ، جيڪا اچڻ کپي ۽ ان ڳالهه جي تشريح ٿيڻ کپي. اها ڳالهه در در تي، ڪن وات وات تي هجڻ کپي. توهان جي مهرباني. قادر بخش مٺو کي رڳو مان اجرڪ ان ڪري ٿو پارايان ته هن تعليم جي ڳالهه ڪئي آهي، نشي کي گهٽ ڪرڻ جي ڳالهه ڪئي آهي ۽ ان جي ڪري ائين ته آرٽسٽ کوڙ آيا پر رڳو ان جذبي جي ڪري مان هن کي اجرڪ ٿو پارايان. توهان جي مهرباني.